کت پٹ آو یہ واقعہ پیش یم سیت ساری کشیر گئی دہشتس مز بت پیوس یہ آوار دنس دب دارت سن بند یور نہ آو کہاں پتہ نیر ونکن گو یہ عزیز اخ سون یہ گو ونکن یتھسن مار بے گو نہ بے کوس اننت ناگس مز یس اخ دل دوز واقعہ سپدو یس اخ بیانک واقعہ صبحی سپدو یت مز ایک شخصن پنن موج مر بے مر بیک محلک زنفر ولیو بوزو ترنوینی فیملی ہند سٹیٹمنٹ اگر یہ رات دوہ شوف میں پہلگام مس ننگے پھیر یا سی پھیر یہ کیس کو نہیں ہوتا ان سب گرفتار ڈرکی قتل کر مس موج تم پتہ چھ تم اخ ز تر چور نفر اس تم تت پر بی یمن ہج نڑ نڑ وڑ پھٹرام چھن پونچم ہن گو پونچم ہز گو میون پتر تاتل پاتل ہسپتال گوس تات چھ میں پانن پتر سو یا افسوس یعنی گورنمنٹ یہ نظام چلاون یہ بدترین نظام چلاون وطن پہ گرن پہ محلن من شراب دکان تراؤن گویا گورنمنٹس ات من کہیں ات کہ دکان بند اگر رات یمو پہلگام من یہ واقعہ ننگے وچک یم سانا پھیرن ام وچک یہ بدترین حرکت ام ناگے یہ شراب چومت تم پہ اگر گورنمنٹن اگر پولیسن یہ روٹ یہ کیا گھر والس حوالہ کر یہ پولیسس حوالہ کر پولیس کر بند یہ واقعہ گھن تمو کور گھر والس ہتا امس دماغ بولمت یہ پیدل بنوت تم پہ اس گھر والس کیوں گھوم رہا ہے اسے کس حالات میں گھوم رہا ہے تو انہوں نے اس کو ہینڈ اوور کر دیا گھر والوں کو اور گھر میں صبح اٹھتے ہی اس نے پہلے گھر میں حملہ کر دیا اپنے باپ پر کر دیا اپنی بہن پر کر دیا اس کے بعد اس کے پیچھے پیچھے اس کی ماں دوڑ رہی تھی اس کو بھی اس نے ہلاک کر دیا اور چلتے چلتے دوڑتے دوڑتے یہ اشمکام پہنچ گیا جہاں اس نے تقریباً 8-10 لوگوں کو بری طرح سے یہ حض درو گھر سہارن بھائی مسجد پہ حض نماز پڑھنے ہم حض پڑھ نماز وماز اصل پہ ون حض درائے مسجد من نبر کن حض درو فاتح پڑھنے مالس ماج یہ حض اس فاتح ستی مس پت کن امس پتہ وار کت پہ گوس پت کن آز آو ننگے نفر مگر یہ بزاطی گھر درومت ہم رات پہلگام تہ واقع کورمت ام پہلگام تہ رات واحان چوب دتمت پہ کرمت کام پہ تتک پولیسن حض روٹمت پہ تتہ تمو شام تان بی ترومت یل یہ نسا پاگل واگل کیجی پاگل پاگل واگل کیجی پاگل امس چور دکان پہلگامس من چلان حض تتہ امس پن نفری پہلگامس من چور دکان تت چلان حض پہ رات اوسمت پہلگامس من کرم کام دتمت تت ترمت اورک یور یور کھوت تومت حض گھر پتہ رات یل گھر ووتمت ام رات دہس من گھر مالس پنس کلس تھومت ٹاس حض تمس کرم تم بند گھر نظر دت تہس مالس ہوں تھی پریسف رات تمس کلس تھومت ٹاس تمس بندیج گنڈت صبحن کرم کام پہ پہ رات گمت کام ام بنہ کورمت فون دم بھائی راتس اوڑ راتس کرم کم بنس دمت پرواہ کی سا راتس یور پہ کرم پہ مل اونمت رات کٹ کورمت تھت تھت امس کیا دلیل گئی اچانک یہ ہور یور کر امس کیا دلیل گئی اسے کاندر دکان واندر دکان حساب باضابطہ پونسہ وونس اصل پہ امس کیا دلیل گئی یہ کاربار کر پہلگام یہ کرن امی گو دماغی خبر تم پیرن ٹھیک رات پہ کرا امس میں انتہائی کوشش کرو اس رات اونی گھر کور پہ تھت تھت اون کٹ اس دپ پیرن کور زیادہ زور پہ نیو پیرس نش تو دمس تیزی گمت زیادہ مور اس کٹ وٹ دم ان کٹ ام دن پان دون زور پتم مے سا ناو یوسف پیر ناو تمس یوسف پیر مے سا کور تمی یہ تہد بیان ون مے سا کٹ ات دمو ات دل تو گو امس یہ تیزر جان پہ گو صبح پہ بیس جائے راتس بہ کھوت یور امس تر ڈر مول پہ آو یوت ون لکن ہے اش بچے تو کیا مے بوسا نا ام مے تب تو پہ دم دب تر مے باس زیادہ یہ گو تیز مے تر لوڑ دب ڈنڈ دب تر گو مان باپ پتھر تو امس پہ تر حملہ یہ درو گھر دودس بت پیوس یہ آوار دس دب دارت ثن مکلے یہ بچور شریف شرم دہ لگن بچور واریہ شریف کم زبان واریہ
یہ گوم صبح اہ پی بوجھ تب بوٹھے نیم درو اٹھے بجے صبح اس لگ دہ وہ منٹ گھت آو اہ نفر اکھ نادس دوپ تمس ترو کلس دب تمس لوگ اس دورے تو سوسک نمت اس وچ نہ پت کہین سزا دن امس تین سنس مالس کور امس تہ گھ سزا یون دن ات سون مول مور اتھے کت مرن امس تمس تین حال سنس مالس کور صبح آج گر درومت ننگے ووتمت تت پہ اوڑ کلو میٹر لگڑ پور تان تت پہ گر درومت ننگے موجود درمت پت پت گوبرا واپس پھر اوڑ مہ گس کی تہ کیا دلیل گئی امی ماج تتنی سنمت کلس ٹاس موجن تتنی مارمت تت پہ دون دون اس مگر ون اسمت یہ سلطانس اسمت کمس تم ٹھاران خری اس ون سلطان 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 اس نا پتہ یہ سلطان کس تت پہ کرم بیس زور نفر اڑن پھٹرمت ہچ اڑن پھٹرمت یہ اڑن پھٹرمت زنگہ تو ووتن تک یوتن کاندر دکانس نش کاندر دکانس مجھے مجھے بوجھ اس یت پٹ سلطان کاندر دکانس پہ کرن یتن کاندر دکان بیاکھ سہ امس نش کرن ہت کاندر اس یہ نفر باوروز یہ کاندر ان پان ون تال مل ٹھیک امن کرم پہ یہ اوسمت میون پتر پت کن مالس ماج فاتح پڑان مس کانگڑ اندر کن نڑ اسمت اندر کن ٹھیک چھا یہ آمت پت کن تھنمت دچھن سائڈ کلس ٹاس اگر یہ نفر آج وچ مے اتن اتن ٹاؤن ہالس نش ہوتن کر ثور نفر زخمی گر پہ گوڈ شکار امس مول رات دہس من آج گر ورزی کرن یوتام تسل تم مار کرو یت تسل ترم تری لاش کر سہ درو صبح دودس یت گر اچھا پی تمس ات کم تین دب ترومت اس آو کس تین ہمسائے نادس دپ تمس کلس دب ترم سہ نیوک ہسپتال اس دورے تہ پت پی کلس سمت ٹاس تمس بندیج گنڈت صبحن کرم پت پہ رات گمت بنے کورمت فون دس راتس اوڑ راتس کرم بیمت پرواہ کی یسا راتس یور پہ کرم پہ مل اونمت رات کٹ کورمت تھک امس کیا دلیل گیا